لبي سلامن سناي نعخم يخونو كبرات تخطاتلتي نايلمو مدبي بزعبا تعلل أسقاقاري عز فارسن ونان بزح قمناتن أب مكسيكو دخونه إل تشابو يكون سناي مكتتال إل تشابو بقانقو أسبانيا حتصير مالت كوينو تخكلنيا سمو دما جواكين أرشي فالدو غوزمان لو إيراز بحال بأربعة ميازيا شحن شعات ميتن حامسان شوعتن أب لاتونا سينالوآ استولد خوينو مرحنا يتعلل عز فارس زكفافل نهاجر مكسيكو كارتل إيو حدا كابتم أب مكسيكون أمريكان تدليتي قويتوت عز فارس زخوني إل تشابو أب كلتشحن حدنن كلتشحن عسرت حمشتنن كابتو بصنع زحلو بيت مأسرتي مكسيكو كلتا جيزة أمليتو زنبرا كوينو بشومان تترك كلتشحن عسر شدشنجن دحرنا يفرق عامت محبع نسال سايقزيو تتحزي جزءات أمريكا مالت كاليفورنيان تكساسن منغستي مكسيكو أحلفو نخبن بزطرعو مسرد دما بعصر شعات تطري كلتشحن عسر شوعتن أبتاني موداتا معالتي عد مسلطان بريزيدنت باراك أوباما إل تشابو بفليت نفاريت ناب أمريكا ناب لونغ آيلاند نيويورك توهبه بزينا يمحرد تخولو دما نعد ملكع مأسرتي تفريدو أبيت مأسرت فدرال ADX فلورنس تأثيرو دما يركب تاريخ هيوت إل تشابو كزرزر كله سدرؤو حارستوت بمنباروم أبناي حرشا بوت أمستوال دخينو تمرتو أبصار سايكفلي بمتنتان أبصاب عتات تحابار نايتي علولات أساقر تعز أفارس جنوورو كم أمادو كاريلون ميغيل أنجلن مسرات نايت كارتل غوادالا هاران كوينو كاندي سرحو دما كاب كولومبيا زمت نزنبرت عنت كوكين موهاد نبره أب مجمريا سمانياتات دما حلاف لوجستيك كارتل سينالوآ بمخان كساب مود أتاتيس عتات مس إسماعيل زامبادا غارشيا بمخان دما كساب اتي كالاين سالساين ما أصرتو نت كارتل ويعلل قبرش براو تكال مرحو بتشعات سنة شحن شعات ميتن تسعان سلسن فلما أب غواتيمالا استأسرو لقيزة خوينو منغست غواتيمالا دما نمكسيكو أحلفو بمهاب نعيسر عامتن تشعات ورحن كأسر تفرده بعصر شعات تطري كلتشحن حدن دما كابتو بصنع زحلو زنبره بيت مأسرتي بحاجز حلاويقو زنبره وتهدر كملت كأله ገለገለ ምንጭታት ግን ነዚ ጌጋ ሓበሬታ ምዃኑ ብምግላጽ ኤል ቻፖ ኣብቲ ግዜ ፕረዚደንት ሜክሲኮ ምስ ዝነበረ ቪንሰንት ፎክስ ስምምዕ ብምግባር ንኽፍታሕ $20 ሚልዮን ኣሜሪካ ከም ዝኸፈለ ብምጥቃስ ሃዲሙ ደይኮነስ ብገንዘቡ ኮሪዑ ካብቲ ቤት ማእሰርቲ ከም ዝወፀ ይገልጹ ኤል ቻፖ መጽሔት ፎርብስ ብዝገለጸቶ ኣብ 2009 ብመጠን ሃብቱ ኣብ ዓለም ኣብ መበል 41 ደረጃ ተሰሪዑ ዝነበረ ኮይኑ ኣብ 2012 ብዝወፀ ሓድሽ ሓበሬታ ድማ ኣብ መበል 63 ተሰርዐ ኣብ 2012 መጠን ሃብቱ ኣስታት $1 ቢልዮን ዝግመት ዝነበረ ኮይኑ ኣብቲ ግዜ መንግስቲ ኣሜሪካ ንዕኡ ዘተሓዘ ሰብ $7 ሚልዮን ጉንዖ ክህብ ተሰማሚዑ ነይሩ ካልኣይ ዝተኣስረሉ ብዕለት 22 ለካቲት 2014 ኮይኑ ኣብ ገምገም ባሕሪ ሜክሲኮ እትርከብ ከተማ ማዛትላን ኮሎ ብናይ ሜክሲኮ ሓይሊ ባሕርን ምምሕዳር ምኽባር ዕፀ ፋርስ ኣሜሪካን ብዝተገብረ ሓበራዊ ስርሒት እዩ ተታሒዙ ድሕሪ ቁሩብ መዓልታት ድማ ሓያሎ ኣሽሓት ሰባት ኣብ ሲናሎኣ ንኽፍታሕ ሰልፊ ኣካየዱ ብ11 ሓምለ 2015 ምሸት ድማ ካብቲ ኣብ ሜክሲኮ ዝርከብ ብጽኑዕ ዝሕሎ ዝነበረ ቤት ማእሰርቲ አልቲፕላኖ እንደገና ሃደመ እቲ ዝሃደመሉ ቦታ 1.5 ኪሎ ሜትር ንውሓት ብዘለዎ ቁመቱን ስፍሓቱን ድማ 1.7 ሜትሮን 80 ሴንቲሜትር ዝኾነ ናይ ትሕቲ መሬት መተሓላለፊ ብምጥቃም ነበረ እዚ መተሓላለፊ መስመር ብጥቓእቲ ኤል ቻፖ ዝጥቀመሉ ዝነበረ መሕጸቢ ሰብነት ብምንባሩ ኣብኡ ድማ ብብዝሒ መከታተሊ ካሜራታት ብዘይ ምንባሩን ክሃድም ከኣለ ክሳብ 2016 ኣብ ዝተፈላለየ ቦታታት ብምሕባእ ደሃዩ ዝጠፍአ ኤል ቻፖ ኣብ ኣሜሪካ እቲ ቁጽሪ ሓደ ተደላዩ ሰብን ቀዳማይ ጸላኢ ህዝቢ ኣሜሪካን ምዃኑ ብግልጺ ተኣወጀን ኣብ ወርሒ ጥቅምቲ 2015 ኣብ ከባቢ ኮሳላ ሜክሲኮ ካብ ማእሰርቲ ንስክላ ደምለጠ ኤል ቻፖ ምስ ሓይልታት ጸጥታ መንግስቲ ኣብ ዝተገብረ ምልውዋጥ ተኽሲ ኣብ ግንባሩን ብርኩን ከም ዝተጎጠ ይግለጽ
ድሕሪ ናይ 16 ኣዋርሕ ህድማ ድማ ኣብ መወዳእታ ኤል ቻፖ ብ8 ጥሪ 2016 ንሳልሳይ ግዜኡ ተታሕዘ። ኣብቲ ስርሒት 5 ሰባት ክሞቱ ከለዉ ሓደ ወተሃደር ድማ ቆሰለ። ኤል ቻፖ ብ19 ጥሪ 2017 ብወግዒ ንኣሜሪካ ሜክሲኮ ኣሕሊፋ ዝሃበቶ ኮይና እቲ ዕሉል ናይ ዓፀፋ ርእሲ ጉጅለ ድማ ኣብ መንጎ ደገፍትን ተቃወምትን ስድራ ቤት ኤል ቻፖ ብዝተፈጠረ ዘይምስማዕ ከም ዝተመቃቀለ ይእመን። እምበኣርከስ ኣብ መወዳእታ ንሎሚ ዝበልክዎ መደብ እዚ ነይሩ። ኣብ መደበይ ንዝህልወኩም ሃናፂ ሓበሬታን ሓሳብን ኣብ ኮመንት ክትፅሕፉለይ እንዳተላበኹ ላይክ ሼር ኤን ሰብስክራይብ ምግባር ድማ ንዕቤት ቻነለይ ሓጋዝ ስለዝኾነ ንትገብሩለይ ድገፍ ካብ ልቢ የመስግን። የቕኒለይ።